خانهٔ دوست کجاست؟ در فلق بود که پرسید سوار، آسمان مکثی کرد. سہراب سپہری، ایرانی شاعر و نقاش۔ سہراب سپہری فارسی نوکیں شاعری ءِ بنداتی شاعراں شمار بی کہ آ شعر آزات بزاں فری ورس و شعر سفید، وائٹ ورس یا پروز پوئٹری ءَ فارسی ءِ توکا نوکیں رنگے بخشی۔ آئی ءَ شاعری ءَ ابید نقاشی ہم کتگ و اے پڑا ہم وتی ازمی کمالی پیش داشتگ و نامی کمائینتگ۔ ہمے سلسلہ ءَ آئی ءَ امریکہ و یورپ ءِ بازیں ملکاں ابید مصر، ہندوستان و دگہ بازیں ملکانی مزن مزنیں نمائشگاہاں بہر زرتگ و وتی ازمی پجاری کنائینتگ۔ اے وہدی سہراب ءِ شعرانی کتاب انگلش، فرانسیسی، اسپینش، اٹیلین و دگہ بازیں زباناں رجانک بوتگاں۔ سہراب سپہری 7 اکتوبر 928 ءَ ماں کاشان ءَ اسداللہ سپہری ءِ گسا ودی بوت۔ آئی ءَ وتی پرائمری چہ دبستان خیام ءَ ماں کاشان ءَ سرجم کت و پدا چہ دبیرستان پہلوی ءَ سیکنڈری ایجوکیشن ءِ چکاس دات و پہ دیمتر ءِ وانگ ءِ واستہ ماں تہران ءَ شت۔ اودا آئی ءَ پیسرا ٹیچر ٹریننگ ءِ 2 سال ءِ کورس کت و وتی ہلک و میتگ ءَ واتر ات کہ آئی ءَ ادارہ فرہنگ، ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ روزگار رست و پدا 2 سال ءَ رند اے کاری یلہ دات و تہران ءَ شت کہ اودا دانشکدہ ہنرہای زیبا تہران بزاں فائن آرٹس کالج ءَ داخلہ ای زرتے۔ پدا 953 ءَ گریجویٹ کتے۔ سہراب ءَ 17 سال ءِ عمر ءَ وتی شاعری ءِ بندات کت۔ آ وہد ءَ مشفق کاشانی آئی ءِ استاد ات۔ بندات ءَ سہراب روایتی تہرانی تہا نبشتہ کن، بلے پدا سہراب ءَ شعر ءِ نو ءِ نیمگ ءَ سفر کت کہ اے ردا آئی ءِ شعرانی اولی دفتر مرگ رنگ ات کہ چاپ ءُ شنگ بوت۔ ہمے حساب ءَ آئی ءِ شعرانی دومی دفتر زندگی خوابہا ہم چاپ ءُ شنگ بوت کہ ایشی ءِ تہا سہراب ءِ رملچہ بزاں پروز پوئٹری ہم ہوار اتاں۔ آئی ءِ سیمی دفتر آوار آفتاب و چارمی دفتر شرق اندوہ چاپ ءُ شنگ بوت کہ آئی ءِ 25 لچہ اتاں و یکیں وزن ءِ تہا اتاں۔ آئی ءِ پنچمی دفتر صدای پای آب ات، چاپ ءُ شنگ بوت کہ سرجم ءَ یک دراجیں لچہ یے دروشم ءَ ات۔ ہمیشی ءِ سبب ءَ آئی ءَ جتائیں شاعری ءِ پجارے رست۔ ہمے وڑا آئی ءِ دگہ دراجیں لچہ یے مسافر ہم کتابی دروشم ءَ چاپ ءُ شنگ بی کہ ششمی کتاب اتے۔ آئی ءَ پد ہفتمی دفتر حجم سبز و ہشتمی و گڈی دفتر ما ہیچ ما نگاہ ہم چاپ ءُ شنگ بوتاں۔ سہراب ءِ کلیات ہشت کتاب آئی ءِ حیاتی ءَ چاپ ءُ شنگ بوت۔ جنوری 978 ءَ وہدے کہ ایران ءِ تہا اسلامی آشوب ءُ زرمبشت ات، ہمے وہد ءَ سہراب شومک ءِ بزاں کینسر ءِ نادراہی ءَ گور جت۔ ہمے نادراہی ءِ علاج ءِ واستہ لندن ءَ ہم روت، بلے چہ اے نادراہی ءَ نہ رکیت و ہمے نادراہی ءِ سبب ءَ 21 فروری 980 ءَ ماں تہران ءَ پہ مدامی دنیا ءَ یلہ دنت۔ سہراب ءِ مانش ماں مشہد اردہال ءَ انت کہ آ کاشان ءَ چہ 40 کیلومیٹر دیر انت۔